لجپال نماز جنازہ امام زین العابدین دا اٹھا۔ غسال غسل ݙیوݨ واسطے جݙاں آئے نا تے ہٹا ہے، اوندیاں دھاڑاں نہ رکدیاں نا، تے ایویں معلوم تھیندے کنڈ دے اتے جناب نشان پئے، جیویں کوئی پلے داری کریندے رہے ہن۔ کیا، کہیں کوں پتہ کو نہیں کیا تھیندا۔ ݙو ترائے ݙینہہ گزرن تے مدینے دے یتیم رنن۔ روندے تے روز ہن حسین، امام زین العابدین دی جدائی توں، پر اوندے انوکھا رنن۔ اوندے بکھ توں رنن یہ مدینہ دے یتیم، مدینے دے مسکین ودے روندے ہن، بیوہ عورتاں ودیاں روندیاں ہن۔ ہک ٻئے کوں لوگ آہدے ہن، یار امام زین العابدین دا وصال تھی ڳئے، ہݨ کوئی نہیں جیڑھا غریباں دے گھر اٹے آ کے پچاوے تے پاݨی دے مشکیزے بھر۔ توجہ ہے جناب؟ اللہ کرے شالا ساکوں اللہ اوہو جیہاں پیار ولا چا ݙیوے۔ اے جیہی محبت ساکوں سوہݨا مالک ݙیوے آ نا، تے وت ساکوں ہی تھوڑی جیہی محنت کرݨی پوسی۔ توجہ ہے؟ ساکوں اپݨے آپ کوں نفاق توں پاک کرݨا پوسی، ساکوں دل صاف رکھݨے پوسن، غریب دا درد رکھݨا پوسی، یتیم دا پیار رکھݨا پوسی۔ تے دعائیں منگدے ہیں اساں جتھے ٻیٹھوں، میݙے مالک چڑیاں بھیج تے فلسطین کوں بچا، کیوں مر ڳئے مسلمان؟ مر ڳئے مسلمان بچاوݨ والے، کہ ہݨ وی رب چڑیاں، اوئے جݙاں رب چڑیاں بھیجیاں ہن ویلے بچاوݨ والا کوئی نہ ہئی۔ اوں ویلے تے کلھے حضرت عبدالمطلب کریم ہن جیڑھے خانہ کعبہ دا غلاف نپ کے روندے کھڑے ہن۔ اوں آکھیا، سوہݨا ہݨ اے جو کوئی نہ تیݙا اتھے ناں چاوݨ والا، میں ہݨ کیکوں مراواں؟ پر جیڑھا مصطفیٰ بھیجݨا ہی، جئیں کوں وساوݨا ہے، اوہی دا واسطہ ہی، آپ بچائی خانہ کعبہ کوں۔ سینمے آباد ہن، لیکن مدرسیاں واسطے جناب رجسٹریشن ضروری تھئی کھڑی۔ حالات تاں اے تھی چکن مسلمان، کبھی اے نوجوان مسلم تدبر بھی کیا تو نے، ارے وہ کیا گردوں تھا جس کا تو ہے ایک ٹوٹا ہوا ستارہ۔ وہ معزز تھے زمانہ میں مسلمان ہو کر۔ 30,000 مربع میل تے جئیں عمر پاک حکومت فرمائی ہے، اور اوندے سائے کولوں شیطان ݙردا ہے، او وی تے وزیر اعظم ہے۔ ووٹ جیکوں ݙینے، توقع، ووٹ چور کوں ݙیوݨی تے توقع کرݨی ساݙے مال دی رکھوالی کریسی۔ توجہ ہے؟ شاک بندے کبڑی پہ کجھ علماء ہی چپ تھئے تھوڑے جیہے۔ ووٹ ظالم کوں ݙیوݨا تے توقع کرݨا ساݙے ٻچیاں دا خیال کریسی۔ ووٹ بے ایمان کوں ݙیوݨا، دشمن ختم نبوت کوں ووٹ ݙیوݨا تے امید رکھی ودا ہووݨا ساݙے ٻچے قرآن پڑھدے پئے ہوسن۔ پھر ٻچے قرآن نہ پڑھسن، او وقت سوہݨا اللہ کرے او نہ آوے، تے اڄ او وقت ہے، اڄ جیوو تے جاڳو، اڄ وقت ہی وے۔ اڄ جاڳݨ دا وقت ہے۔ اڄ اگر ستے پئے رہے تے کم خراب تھی ویسی، مدرسے بند تھی ویسن۔ انہاں تے ٹیکس لڳے پئے۔ جیڑھا 15 لکھ تنخواہ گھندا، او بے ایمان 1 روپے the tax نہیں ݙیندا۔ مسیت دے بل اساں بھریندے کھڑے ہیں، تہاݙی عقل کݙاں کھلسے؟ مٹھی تقریر ہی سݨا نا، خدا واسطے تھوڑی جیہی سݨ گھنو۔ 15 لکھ جیڑھا بندہ تنخواہ ٻیٹھا گھندا ہے، اوندا 2000 یونٹ فری ہے بجلی دا۔ او جیڑھا یتیم مسکین خود ریڑھے تے مزدوری ودا کریندا ہے، ٹیکس ودا بھریندا ہے، کݙاں اکھ کھلسی تہاݙی، ݙساؤ تاں سہی۔ مسیت دے بل پئے بھریندے جناب، سکول the free تھی سڳدا ہے، مسیت the free نہیں تھی سڳدا۔ 300 ایم این اے دے گھر جناب فری چل سڳدن، ایم پی اے دے گھر فری چل سڳدن؟ کیا وقت ایہو کجھ آ چکا ہے بھئی نبی دے دین واسطے وقت آوے تے نہ مسیتاں دے بل فری ہن تے نہ مدارس دے بل فری ہن؟ ٹی وی تے ٹیکس لڳا کھڑا ہے مسیت دے وچ، نویں ڳالھ سݨ، نویں نہیں ہے تے پراݨی۔ معلوم تھیندا مسیت ٹی وی ݙیہدی کھڑی، توجہ ہے۔ ہݨ سݨاواں مٹھی تقریر تھوڑی جیہی۔ تھوڑا جیہا سبحان اللہ الاؤ چا۔ او نواں بے ایمان آیا ٻیٹھے، کوئی ݙر سا کوئی نہیں، او ختم نبوت دا دشمن تھیا ٻیٹھے، او مرزائیاں کوں بھرا بݨائی ٻیٹھے۔ او لوگو، جاڳو، خدا دی عزت دی قسم ہے، مرݨا ہے تے قبر وچ ونڄݨا ہے۔ تے صحابی امید کریندے بھئی ساکوں موت ہی صحابہ جیسی آوے۔ ہیں؟ موت صحابہ جیسی آوے، کردار ساݙے۔ مسیت وچ اذان آندی پئی ہے، ٹی وی بند نہیں تھیندا۔ مسجداں ویران تھی چکین، کوئی پرواہ کائنی۔ لیکن میں تہاکوں عرض کرنا، حضور دے غلام ہن، توجہ ہے جناب؟ نہیں، سبحان اللہ الاؤ تے میں مٹھی تقریر سݨیناں، نہیں تے بھلا آ کر کے سݨو۔ اور رسول اللہ دے غلامو، تاجدار کائنات امام الانبیاء دا